پر چڑھنا تھا تو برف گرنا شروع ہو گیا. آپ کو شاید یاد ہو برف گر رہی تھی تو مجھے لوگوں نے آگے روک لیا, آپ نہیں جاؤ گے. میں نے کہا بھائی میں تیار ہوں. یہ نہ کہنا کہ میں آیا تو گیا نہیں. نہیں سر یہ برف گر رہی ہے. کوئی بات نہیں, لڑو نہیں یار, لڑو نہیں. ہم لڑیں گے کس کے ساتھ؟ کس کے ساتھ لڑیں گے؟ بی جے پی کے ساتھ. کس کے ساتھ لڑیں گے؟ کس کے ساتھ؟ اور ان کے جو سٹنگ ایم پی ہیں اس کو ہرائیں گے. کیا کریں گے؟ کیا کریں گے؟ کیا کریں گے؟ تو ٹھلا بولا نا, چوریے بولا, کیا کریں گے؟ کیا کریں گے؟ ہرا کے چھڑیں گے. میری بات سنو, جتنے زخم آپ کو دیے ہیں وہ سارے میرے ادھر بنے ہوئے ادھر. میں نے آپ کے لیے کبھی کمپرومائز نہیں کیا. پاور کو ٹھوکر مار کے آپ کے ساتھ کھڑا ہو. کوئی سمجھوتا نہیں, کوئی ٹریٹی نہیں, کوئی سندھی نہیں. بڑے لوگ یہ کہتے ہیں یہ جو ایم پی ہے, میں سی بی آئی مانگتا تھا, میں نے اس کے گھر بھیج دی. تو بھیجی تو کیا کر لیا؟ زندہ ہوں زندہ, اور جب تک زندہ ہوں میری بات یاد رکھ لینا, میری پولائٹی, میری پہل قدمی, میرا سب سے بڑا کسی کے پیار ہے وہ آپ ہیں. آپ کے لیے مجھے جسے جو کرنا کرے. ایک بات یاد رکھو, آپ کو بھی کہہ رہا ہوں جو پر بیٹھے ہو, ہاں لینٹر کوئی نہیں کرے گا, کوئی چنتا نہیں کرو. اور یہ میں آپ کو یہ بھی کہنا چاہتا ہوں, زمینیں آپ کی چھین گئی. ہم اچھے شیر بولو اچھی بات, زمینیں آپ کی چھینی اور نوکریاں آپ کو نہیں دی. ہمیں چاہیے آٹا چاول, ہمیں چاہیے نوکری, بچوں کو کاروبار چاہیے ہمیں. اور کتنا کاروبار ملتا تھا جب 14 میں ہم تھے. میرے بعد جو حالات بنے آپ نے دیکھے. آج تو ایک مٹھ, ایک کلو آپ ریت دریا سے نکال کے باہر نہیں آ سکتے. آپ کی اپنے دریا, اپنی ندیاں, دو ندیاں, آپ اس میں پاؤں نہیں رکھ سکتے, کیونکہ یہ تھلے آ چکے ہیں. یہ نہیں چاہتے کہ آپ جی سکو. ترسا کے مار رہے ہیں. بجلی کا کرایہ کہاں پہنچ گیا؟ کاروبار کی حال چھوڑ کرایہ کہاں ہے؟ اور یہ مہنگائی, کچن میں, رسوئی میں ہماری عورتوں نے ڈبے لگائے تھے, ڈبے وائٹ ڈبے. یہ چھولے کی دال, یہ راجما, یہ دوسری دال, یہ چنے, ایسے ڈبے تھے. آج کل بیچاری دیکھتی ہے یہ بھی خالی ہو گیا, یہ بھی خالی ہو گیا, آگے کیا کیا جائے گا؟ اتنی مہنگی رسوئی کر دی ہے انہوں نے, اتنی مہنگی رسوئی کر دی ہے آپ سوچ بھی نہیں سکتے. اور سنو, وہاں آپ کو بھرتی ہوئی تھی چلی میں, یاد ہے نا؟ یاد ہے چلی میں بھرتی کرائی اور وہ بھرتی ترنتی میں پھینک دی. کوئی بچہ وہ بھرتی نہیں ہو پایا. آئی ایم سوری فار دیٹ. میرا جناب سے کہنے کا مقصد ہے کہ وہ بھرتی کہاں گئی؟ بناؤ, چیک کریں گے کس کے پاس ہے, کس نے چھپا کے رکھی ہے. ہم اور آپ سارے اس کے لیے لڑیں گے اور وہ لسٹ باہر نکلوائیں گے لوگوں کی. یہ میں آپ کو کہہ رہا ہوں. اور یہ بننے کے بعد آپ کو بتا دیتا ہوں, اور میں بھی رکھو, لال سنگھ تو ہے ہی کیا, ایسا ہے کوئی کیا, پائی چارج ہے کوئی کیا ہے؟ اور یہ 65 کلو والا ہے کوئی کیا؟ سب مائی کوارٹر سب بکتا ہے. تو یہ کہنے کا مقصد ہے ہم سارے لوگ, اس لیے مجھے ہوتا گیا نا, جب میں کہیں جاتا ہوں تو جلدی میرے بیچ میں ٹانگ میں پھنسا کے پھر مجھے اٹھا لیتے ہیں. مطلب سوکھا ہلکا بنتا ہے, لیکن ہو ہلکا ہو مجبور. اور ایک بات سنو, میں آپ کو شاید نہیں کہوں گا, ان کو بھی بولنا ہے. میں یہ کہوں گا کہ آپ کی کبھی بھی یہ پگڑی جو پہنتے نا میرے چودھری ہو, اور سارے بندے کشمیری بھی پہنتے ہیں پگڑی,
ये पगड़ी को कभी ना मैंने गिरने दिया है, ना गिरने दूंगा, चाहे जो मर्जी हो रहा है। हमारी इन्होंने तकसीम करने की कोशिश की, जुदा करने की कोशिश की और अलग करने की कोशिश की, तोड़ने की कोशिश की। इन्होंने सोचा लोगों को जलील करें, इसका जवाब किसने देना था? कौन था सिटिंग एमपी? जब बिजली बढ़ी तो किसने रोकनी थी? कौन था एमपी? जब जब ये डेवलपमेंट, कहते डेवलपमेंट बढ़ी थी। सुनो, पढ़े लिखे बच्चों को सुनाऊं, 5 यूनिवर्सिटीज हैं जम्मू सूबा में। 5 की यूनिवर्सिटी के 22 चांसलर आउटसाइडर लग गए और वो 84 से लेके असिस्टेंट पावर प्रोफेसर तक उसकी पावर है। इंटरव्यू लेने की जरूरत नहीं। हमारे लोगों को लगाएगा क्या? लगाएगा नहीं लगाएगा। और हमारे बच्चों ने 12वीं की, कहते इंट्रेंस टेस्ट दो, फिर 12वीं के बाद 13वीं दाखिल होना। भाई पास तो की तो 13वीं में पढ़ना है। अब उस बच्चे को उसकी पढ़ाई को रोका गया। 6 महीने पिछले साल बच्चों की पढ़ाई नहीं हो गई डिग्री कॉलेज में, जो बच्चे दाखिल हो गए। इसलिए पढ़ाई इन्होंने नहीं होने दी। ये किसने करना था? मैं एमपी था, मैंने 18 डिग्री कॉलेज लाए। ये जो डिग्री कॉलेज इन्होंने थोड़े लाए एमएलए साहब, ये चौधरी लाल सिंह लाया था। और कोई ये कहे और कोई सुनो, जब मैं एमपी बना तो आपको याद होना चाहिए, इस इलाके में कश्मीर में 5 टूरिज्म डेवलपमेंट अथॉरिटीज थी और जम्मू में सिर्फ पत्नीटॉप था। मैंने 5 टूरिज्म डेवलपमेंट अथॉरिटी, किश्तवाड़, भद्रवाह और मसूरी से नीचे सबको मैंने रखा। 5 मैंने लाई। इन्होंने क्या लाया मैं पूछना चाहता हूँ। इन्होंने लाइफ भी चलने नहीं दी। कहीं भी ये टोल प्लाजे डंडे खाओ, उनके डंडे खाओ। और इन्होंने दी 288 ठेके थे, अब 388 हो गई। कोई मस्जिद नहीं छोड़ी, कोई मंदिर नहीं छोड़ा, कोई गुरुद्वारा नहीं छोड़ा, कोई मस्जिद नहीं छोड़ी, कोई स्कूल नहीं छोड़ा। ऑर्डर निकाल दिया। जो ऑर्डर था 100 मीटर 200 मीटर का, खत्म कर दिया। जहां मर्जी शराब खोल लो। हमें तो खतरा है कि ऐसा ना हो जाए कि ये लोग कहीं हमारे नलकों में शराब न पिलाना शुरू कर दें। और मैं आपको रिक्वेस्ट करता हूं, आप सारे लोग मेरा सहयोग करो। मेरी वाकफियत की जरूरत है, मेरी वाकफियत की जरूरत है आपको। जी जी। और मैं पूछना चाहता हूं, उसको कोई जानता है? उसको पता चिल्ली क्या होती है? चिल्ली गली क्या होती है? पटोली क्या होती है? सिंगड़ी क्या होती है? मटियास क्या होता है? जटियास क्या होता है? ठकराई क्या होती है? उसको पता इंशन क्या होता है? उसको पूछो तो सही। और ये काला क्या होता है? ये चौधरी लाल सिंह को बताइए कौन चलेगा? जिसके पाँव नहीं चलेंगे, जिसके पाँव नहीं चलेंगे, जो सहयोग नहीं करेगा, जब गाँव नहीं आएगा तो आपकी मुश्किल कौन देखेगा? एक कटासू है ना, जटासू है। वो बेचारे खड़े मारे हमारा कटासू। उनकी चिंता नहीं करो, आपके कटासू को भी कटासू बना देंगे, चिंता मत करो, कुछ होने दो पहले। और आप सारे जानते हैं मुझे चलने में रोज 3 बजे सोता हूँ और 5 बजे उठता हूँ।